السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على أشرف رسول الله وآله وصحبه الفائزين برضا الله أما بعد. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, വിശുദ്ധ ഖുർആനിൽ ഒരു ആയത്ത് കാണാം. സൂറത്ത് ആലി ഇമ്രാൻ 134-ാമത്തെ ആയത്തായിട്ട് കാണാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. സന്തോഷത്തിലും ദുഃഖങ്ങളിലും